السلام علیکم بھائیو، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ اچھا، جیویں کہ تہاکوں پتہ ہوسی، کل ویڈیو چاڑھی ہئی خیرو بھائی، ٹھیک ہے، پیج نا مسئلہ ہئی، جیڑھا خیرو خان والا پیج ہئی، ٹھیک ہے، اس توں مطلب ہݨ کم ختم ہو ڳیا ہے۔ ہݨ اس نویں I D بݨاوݨی ہئی، کل تہاکوں ویڈیو دے وچ ݙسا ڳیا ہئی، اور I D ہݨ بݨ ڳئی ہے، اس نا ناں پتہ تہاکوں خیرو بھائی آپ ݙسینا وی ہے، ٹھیک ہے، تے اس نا جیڑھا سکرین شاٹ ہے، او اساں سکرین تے تلے لا ݙیساں، مطلب ویڈیو نے، تے تساں ونڄ کے فالو وغیرہ کر سکدے ہو، باقی تہاکوں ناں پتہ ݙسینا جی۔ السلام علیکم سارے میرے بھراواں کوں، تھی ڳیا، اللہ پاک خوش رکھے نے، وسدے رہو۔ تے میرے بھرا، جیڑھا میرا خیرو خان والا پیج ہئی، اس کوں میں ختم کر چھوڑا ہے، یعنی کہ انہاں خراب تھی ڳیا ہے، تے ایک سمجھ ایک تھی ڳیا ہے، اس کوں میں ہتھ پرے کر ݙتا ہے۔ تے اس توں بعد میں اپݨا I D بݨائی ہے مکمل، یعنی کہ اپݨے موبائل نے وچ چلنی، او میرے کݨی نہیں چلنا۔ او بس اڳے پچھے تھی ڳیا ہئی، خراب تھی ڳیا ہئی۔ او میں اپݨا بݨایا چا خیر محمد دے ناں تے میں I D بݨائی ہے، پیج ہی ہے تے I D ہے، یعنی کہ خیر محمد۔ تے تہاکوں سکرین اتے ݙسیندا پیا ہوسی، جیڑھے سارے پیار محبت والے ہیں، جیڑھے سارے سپورٹر ہیں، سارے بھرا ہیں، جتنے ہی ہیں، جتنے تساں میرے کوں یعنی کہ فالو کریسو، ریکویسٹاں منجھیسو، اللہ تہاکوں ٻہوں ݙیوے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تے سپورٹ لازمی کرائے، تہاݙی مہربانی ہوسی۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رہو، آباد رہو۔ راشد بھائی، تے لازمی توں جیڑھا ہے نا، میرے جیڑھا I D ہے نا، انہاں یعنی کہ سکرین دے وچ لازمی ݙیوے راشد خان۔ تے لازمی ݙکھائے، توں جتنا شیئر کر سکنے ہو، فالو تے شیئر کیتی رکھو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رہو، آباد رہو، خوش رہو۔ ٹھیک ہے بھائی، ساکوں سپورٹ لازمی کیتی رکھیسو، اساں تہاکوں مزے مزے نی ویڈیو ݙے کرساں۔ باقی لو you ہو ڳیا، اوکے، اللہ حافظ۔